یا دا ننے کہ ارے عبادت کیس، دا ننے خاچپیس، دا ننا کہ ارے سہب اسکان عبادت، دانا بارو اٹ گڑاس ہندنو۔ دانا بارو ٹی دن کہ دانا برکت تو قرآن مجید آن الحمدللہ ثابت مس۔ خیر و برکت یعنی دا نن ٹی نازل مریک۔ دا تو الحمدللہ بالکل قرآن مجید آن ثابت ءِ۔ اور مزید ہرا کہ تعلق کہ عبادت نا یعنی خیر و برکت ءِ تو اوٹی عبادت کے، بندغ نفل خوانے، انت پارہ تا درود شریف، دیگر ذکر و اذکار کے۔ تو اوڑکہ دا ای عرض کیوہ کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو او فرمائفک کہ حضور علیہ الصلوۃ والسلام اسہ نن اس اسک، کن تو آرام فرماس، چادر اسے ٹی۔ تو ای ہرا ٹائما شام آ بش مسٹ، ای دن بستر ءِ کہ چیک کریٹ، برابر کریٹ، تو ای خناٹ کہ حضور علیہ الصلوۃ والسلام نا ذات مبارک اوڑے موجود افک۔ تو ای دا گمان ءِ کریٹ کہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام دا نن ٹی دا ٹائما ہرانگ ہنانے، دا وخت آ ہرانگ ہنانے۔ تو ای حضور علیہ الصلوۃ والسلام ءِ تلاش کرسا، حجرہ ٹی تلاش کریٹ، اراٹی تلاش کریٹ، رسول اللہ علیہ الصلوۃ والسلام نا ذات مبارک کرے اراٹی ملتو۔ تو ہندن دا جستجو ٹی، دا شوق محبت ٹی کرے، تلاش کرسا کرسا جنت البقیع آ سر مسٹ۔ تو ای خناٹ کہ حضور علیہ الصلوۃ والسلام تینا چہرہ مبارک ءِ آسمان نا کنڈ آ بلند فرمائفینے اور دعا فرمائفنگ ٹی ءِ۔ تو ای عرض کریٹ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نم داڑے انت کہ بسنرے، اینو انت وجہ سے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے کہ عائشہ، نی انت خوف کریس کہ اللہ اور رسول نا حق ٹی حق تلفی کیرہ؟ حالانکہ دا اسہ ہندنو حضور علیہ الصلوۃ والسلام نا ہیت مبارک اس، جملہ مبارک اس کہ دانا تعلق اسہ پین ہیت اسے تو نے۔ بہرحال، دانا برکت ٹی کرے حضور علیہ الصلوۃ والسلام پورا نن عبادت فرمائفیکہ۔ تو ایلو حدیث ہندائی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت فرمائفک کہ ای تینا بسترہ ٹی اراٹ رسول اللہ علیہ الصلوۃ والسلام اوڑے موجود الو، تو ہرا ٹائم ای تینا دو تے دانگ اینگ خلکٹ پورا ہمو حجرہ ٹی، تو ای حضور علیہ الصلوۃ والسلام نا دو کنا رسول اللہ علیہ الصلوۃ والسلام نا قدم مبارک ءِ ٹچ مسر، اودے مس مسر، حضور علیہ الصلوۃ والسلام نا قدم مبارک تے لگار۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نا دا نن مبارک ٹی معمول مبارک انت اسک؟ حضور علیہ الصلوۃ والسلام، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفک، حضور علیہ الصلوۃ والسلام دا نن مبارک ٹی کرے ارا نفل خواناکا۔ ارا نفل خواننگ نا کیفیت داس، حالت داس کہ حضور علیہ الصلوۃ والسلام ارا رکعت نفل نا نیت فرمائفیکا اور اوٹی کہ ارے اسہ سورہ فاتحہ خواناکا، اوڑتو اوار چنکو سورت اس خواناکا، چنکو سورت اس خواناکا، اوکان پد رکوع فرمائفیکا، رکوع آن پد سجدہ، سجدہ داخہ طویل مسکہ کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفک کہ حضور علیہ الصلوۃ والسلام سجدہ اول، پہلا سجدہ داخہ طویل کریکہ کہ نیمہ نن گدرینگاکہ۔ اور ہندن ارٹمیکو رکعت کہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام بش مسکہ، قیام فرمائفیکہ، ہندن فاتحہ خواناکہ، چنکو سورت اس خواناکہ، حضور علیہ الصلوۃ والسلام رکوع فرمائفیکہ، سجدہ ٹی ہناکہ۔ تو ارٹمیکو سجدہ ہنداخہ طویل اس کہ حضور علیہ الصلوۃ والسلام ارٹمیکو سجدہ ٹی پورا نن گدرینگاکہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نا عبادت مبارک نا دا کیفیت اس۔ تو ہرا ٹائم رسول اللہ علیہ الصلوۃ والسلام، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائفک کہ نماز آن تینا ہرا ٹائم سلام ءِ ہڑسا تو ای عرض کریٹ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نمے داخہ مقام، داخہ شان، داخہ عزت، داخہ رفعت، داخہ بلندی عطا فرمائفینے، گڑا نم تینے انتکہ کہ ارے داخہ تکلیف ٹی مبتلا فرمائفیرے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام بھاز زیبا اور گچینو جواب عطا فرمائفے اور فرمائفے، اے عائشہ، ای تینا پروردگار نا شکر گزار بندہ مفر؟ تو دا حضور علیہ الصلوۃ والسلام نا کہ ارے عمل مبارک اس دا ننا۔ تو ننے ہم انتہائی دا ضروری ءِ کہ حضور علیہ الصلوۃ والسلام نا سنت مبارک نا زیہا عمل کین اور دا ہرا کہ نن خیر اور برکت والا اللہ تعالی ننے انعام عطا فرمائفینے، ننے نصیب فرمائفینے، تحفہ تسنے، ہدیہ تسنے، تو دان پورا پورا نن فائدہ ہلین۔ جی۔ تو